خیلی سخته به خدا. به نظرم که از من نمشه. همچی ما اینمی یک عمر تو اینمی کارا رو کردی. به نظرم که برم خوبتره. نه، ما باید حتما رفتم بشه. برو خدا ورسته. حاجی صاحب، یک مشوره از تو بگیرم. خب صحیح، چی مشوره ای؟ مشوره اینمیه که زین الله بچه شی تو رفیق دیگه، خب تو مال اینجا هستی، گپای از مر میشونی، مقصد سی کو آتیم خبر نشنه. باش، باش. امیر ما تصمیم گرفتم که البته پدر مادر نمیله که ما برم. چند سال میشن مو تو رایی میشم نمیله. میگه نرو، چی مونی؟ خب شاید اونا تو دوست را نمیله در غربت بری یا شاید جای دیگه بری. دیگه در فکر آینده از مو نیه اونا، خو در فکر آینده از مو نیسته. ما میگیم یک آینده خوب دیشته شو. من منجی کسته در رفیقای خو زنگ زدم در زوارشا. آره. همو رفیق منیخشی دیگه زوارشا را. خب صحیح، می‌شناسم. اونمو زوارشا کسته چند مدت میشه، چند سال میشه به نظرم در اندونزی رفته. صحیح. قبولی دیره و منجی کار ما را می چیزام به نظر مونه، منم نه خبر ندارم. مقصد بسیار یک زندگی خوب تره خدا ورستی. عکسای میزنه، خو عکسای میزنه خدا ورستی خوش دم میه. عکس شیر نه دیگه کسته پرسیدم قبول شده، میگه قبول سازمان ملل شدم. گفت قبول سازمان ملل، قبولی گرفته، وقت تا که رفتت گرفته قبولی. ما چون در 6 ماه یا در 10 ماه یک سال قبولی سازمان ملل گرفته. خب چطور نرفته اونا دیگه؟ او به خاطر ازی نرفته که جایش خیلی خوبه. او را از چند کشور کسته گفتد که امی او زوارشا بیا برو. باز یک دونه داود میگه رفیقم، او رو چند دفعه گفت، پیشنهاد از کانادا دیدد، گفت ما نمورم. گفت استرالیا، گفت بیا تو ببر بیا می استرالیا بیا، اون نرفت، قبول نکرد. زاریگویش هم هست دیگه کشورها. اون از او پاس کسته امی قصه رو کد، خدا ورستی خیلی دلم گرم. یعنی ما تصمیم گرفتم که ما هر رقم باشه اینالی اونجا موگه که یک جای بسیار خوبه. خب وقتی آته دیگه نگی مو مثلا قد آته یا مثلا خب مشوره نکنی، آته تو مثلا پیسه گپ گپی پیسه ای که پیسه از کجا نی؟ پیسه رو گفتم تو کنو حرکت که خدا بیدیا برکت. دیگه تصمیم دمزو گرفتم که استا پیسه نمو آتیم که استا پیسه جور کده، ما چون که خانه می‌خری تو یا مثلا دکان می‌خره، مقصد قص پیسه خبر درم که در خانه یا اما جایش هم خبرم. اما دل من مو دیشو در راستی می‌خواستم خواو کنم، سم پیسه دم فکر میماد. امی دو شو میشه چندان خواو ما نه از چیم پریده کنم. پیسه اگه از دست بره یا بره یک زمین بری دیگه از ما خلاص، از چیز رفتو خلاص دیگه. ما مستری صاحب را موتر زور گرفتم آوردم، گفتم یک دو سه روز کسته پیشم باشه متمانت. خب او برای چی آوردی؟ از مال مستری را؟ مستری رفیقه او کسته باز ما را اگرچه گفت که سودا کدی صدقه سر اونمو کسته رفیق رو می روز بعد دیگه اون گفته که امو موتر زور کسته چی کو؟ گفت موتر را پیش تو باشه، نگفت سودا کو، گفت پیش تو باشه. من نه، او کس موترش پیش از من خو. اونجی پیسر سودا اونجی مرم ده، اونجی که رفتم ده یک دو کارم رینم اونجی کس یک دو کارم شده. خب اگر پیسه آته تزنا باشه تو کو مال خود تو گفتم شه؟ آره. آره دیگه. اگر اینی رفیق تو مستری اجازه دیده، اوش هم می‌تونی، او رفیق دیگه، همکاری منه دیگه برای تو. عمر کنی. امی در نظر تو که امی پیسه آته خو را ده حساب ون میشه دیگه که ون دیم ببرم امیر در نظر تو حرامه، حلاله، چی رقم؟ حلاله دیگه، او مال از خود تو گفتم شه، از شیر مادرم حلال تره ده تو دیگه. خدا؟ آره دیگه. پرت حاجی، پرت، خدا ورستی پرت. پرت، اینی رو میگه رفیق. خدا ورستی ما هم روز از کی مشوره می‌گرفتم؟ از جاوید گفتم که بچه شینی رقم، گفت تو بچه نرو، چی منی فلان منی، آتی خنج در بدر منی کنی، این چیزای منفی نمی‌تونستم خنجاش یک صحیح مشوره کنم. امی خدا ورستی شما رو وش مال کسته امی کار دلم شد امروز کل امروز خاکار امروز شاید کل جمع کنم. دل میت نمشد در کار خدا ورستی. تو برای زندگی خو موری، مثلا آینده خو جور نی دیگه، از این خاطر موری دیگه. دیگه خبر ندارم دیگه. اونمو که استه د اندونزی یک دفعه میگه که بیرسی خو، یک دفعه فقط بیرسو. دیگه اونجی که استه بهشت، بهشت. امی میگه که می شور خوردی، پیسه نان میدیه، جای خاو تو میدیه. دیگه دختر مخترم یک رقم زیاده که خدا ورستی. کی می‌گفت؟ نه، می‌گفت این چیسته. باز اینجا بیز اوستم خودروم دیگه اینجا خانه. دیگه و چند دفعه ما رو گفتد که برو چی منی، برو، رفیقایت رفته کل چیز خارج، تو برو. بیز اوستم از این ما رو میگه برو. آره، او از خاطر اولادای خود خو میگه، از خاطر آینده خود خو میگه دیگه. ره، ما رو چند دفعه گفته که رقم شد تو برو. دیگه ما هم تصمیم میشته که جدی خو. آتیم بچه سگ قد کی آجی دیگه از خواهش نم. نه، صحیح دیگه مو قدی آتیم خبر نشت، یعنی کی زین الله بچه‌ش. نه دیگه، نه دیگه، خیال تو راحت باشه. دیگه خبر نشت، چی نشت، نه امور کس. صبح دیگه مر دینجی نمینگرنیم. پیش روی خوبیش نه دیگه. برو بخیر، برو، مو آرزوی موفقیت از تو نه دیگه. دیگه حاجی صاحب، ما با اجازت که گاډی رو پور کدم، امور گرفته برم، ببرم. امور شینم که اصلا این خاکم امروز خلاص شد. آره دیگه. اون با اجازه بری. اون با اجازه مریض دیگه. خداحافظ دیگه. خو دیگه. حاجی، در نظرم که الجی مار بدبخت دیگه. دل باره کل لخ شدی. آ، مستری چطوره؟ جور لالای، بخیر، صحت خوبه؟ جان جور، بخیر. شکر الحمدلله. موتر جور شد؟ یار لالای، نه، تانس جور نشده. این چی رقم 3 ساعته که تو موتر جور نکی؟ بچه شی توری راست قط بگو، من دل میدم کار آویج نمودم لالای. چرا، چیز دیر؟ والا هم رفیق ملجما موترم طلبی برده، فهمیدی؟ برده و دنیم بای سودا رفته. توری راست بگو، ما بخران موتر فهمیدی دنیم بای سودا رفته. اینان دیگه حیران مردم چیز کنم. جور چیز کنم؟ والا دیگه این جور خو نموشه دیگه، اون تو فهمی و کار می‌فهمه، فهمیدی ما دل من میره زیت کار او نمخرد. چرا که صبح نگفتی که جور نموشه؟ نشد دیگه، بنده خدا، حالا ما چیز کار می‌کنم؟ که صبح کمی حال جورتر بود، فهمیدی؟ از خاطر امزو ره. این حالم دیگه این کار از این نیم کارش منده دیگه. اگر دل تا خو موگی مبری خو ببر، اگر نه مبری جا تا به جور نمیشه دیگه. کوشش مونم، کوشش مونم، اگر جور شد تو جور، نشد نشد دیگه. ها، نگفتی الجما کجا رفته؟ والا الجما خو موتر نیست، بای سودا گفتیم. آه، بخون شد. یا تو چیز کنی؟ والا دیگه چیز کار کنم دیگه، بود خدا معلومه، فهمیدی؟ این می‌تومندم ای رو برو. موتر کاش خلاص. آره، خلاص دیگه. یک سامان از این من داخل میر بسته کنم دیگه، توکل به خدا، جور جور دیگه. ببر دیگه، امروز ما بیلم دمجی کارم جی نبود دیگه. تو قدر شلش دیگه صبح و نور ما جور کدوم دیگه. خلاص؟ آه دیگه. روز ما شو. بیخی سه گپ نیه. باشه، یگان نیم ساعت بعد دیگه که بای خلاص میشه لالا. باش. آره دیگه. برو. والا تو بر دیگه، ما موتر تو جور نم دیگه ایره. نه، ما هستم. او الجما رفیق تو موتر از تو برده که تو موتر از من نبری. بچه شما تو تو اعتبار نیه، بنده خدا، ما خو الجما اون یک اشتباه کرد رفت دیگه. از ما او تو نیه، ما این دکان. نه، نه، ما هستم. نه، خیر. خب ماشاءالله نمشون دیگه، اگه هستی هستی دیگه، ما چی؟ تو موتر سودا به اندونزی نری؟ خب؟ نه، او نیه لالا، که ما این شار چون نیه، ما این دکان دارم. خب جور کن دیگه. خب، صحیح باش، بخیز. Gate for delete all the passengers. This is waiting aircraft from Turkish flight. On behalf of Lion Air, Captain Genius Nurwahyono and the entire crew members would like to welcome you aboard 1 hour and 10 minutes. Like to remind you that this is non-smoking flight, including electric cigarette device. الو. الو. سلام علیکم، آبای الجمعه ما. سلام علیکم. سلام علیکم. شما خوب؟ خوبی آبای جان ماند، جوره، بخیری؟ خانواده کلگی خوبه؟ آته مزیا خوبه؟ خوبی؟ ما در این چند روز اینترنت نداشتم، د مالزی رسیدم، از او باز صبح میگه که دیگه صبح میگه د اندونزیا مو بری میرسه، قچاقبر هموت می‌گفت دیگه، خبر ندارم. خو آته، خو آته. شکر که بخیر رسیدی آته. دان را زیاد اذیت شدی؟ نه دیگه، دان را، اره دیگه اذیت میشه آدم دیگه، چیز خبر نبودم که مثلا راه چی رقم دیگه، باشه تو کوچا. تی ما بالای تو ببرم. اونجا یک صدقه مدقه بلده خو بیدی. تی نماز خو بخوانم، من پشت نماز خو زیاد بلده دعا کدم، دعا کنم. آتی مه بگی که ما امزو خاطر نگرانیم، امزو پیسه هم که استه قرار بود دکان مکان بیگره، خانه بیگره، هم پیسه شی بلکه ده آوردم، تنجقش نگفتم من اینا که استه. اما بگی بخشش باشه دیگه، باز خیره. پیسه میسه دیگه گیره ما کار هم شد، پیسه شی زود ریه. خاطر ما ده آتیت میگیم حتما بالای تو برم، تی خوبه، خوبه. آره دیگه. خب. بخیر بری برسی. آره دیگه، ما چیزی در مالزی، بازار تا در اندونزی رسیدم، شاید اینترنت ما صحیح کار نکنه. رسیدم باز بخشش می‌کنم. خاطر، خاطر، صحیح. آره دیگه، کل گیر خانه والا. شما بخشید. آره، دوست، خانه والا، دوست، پیر آختی مجال دوستا کلی سلام بگی. باز ما که رسیدم زود زنگ. علیکم سلام. آره دیگه، خداحافظ، بای.